السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ تقریباً ٹائم تھیندا پئے 11:30 the time ہے۔ جی، جی۔ 11:30 the time تھیندا پئے۔ اساں ڳئے ہاسے، دوست ہی کن ڳئے ہاسے اڄ۔ تے ویڈیو ہی اساں ہک ہی نہیں بݨائی، کیونکہ اساں تھوڑے جے بزی رہ ڳئے، اے کم لڳا ڳیا ہئی۔ جی، جی۔ تاں اساں ولا اتھاں دوست کرکٹ دا میچ ہے، تاں انہاں میکوں آکھے توں میچ ساݙے نال کھݙوا، تاں میں میچ کھݙویندا رہیا۔ اتھاں ولا اتنی عوام ہئی، اتنا مزہ آیا کہ اساں اتھاں ویڈیو بݨا ہی نہ سڳے، اتنا جوش ہئی، کیونکہ ساݙا انہاں نال میچ اساں رکھے، دوستاں رکھے تے ولا انہاں میکوں اتھاں سݙوائے۔ اساں اتھاں جس ٹائم میچ تے ڳئے کہ اتنی عوام ہے، یقین کرو کہ انشاءاللہ اڳلے جمعے تے میں تہاکوں او عوام ہی ݙکھیساں تے میچ ہی ولا انہاں ساݙے نال رکھے، انہاں ساݙے نال رکھے ہن پیسے۔ جی، جیڑھی سدھی ڳالھ ہے، جھوٹ ٻولݨ دی کوئی ضرورت کونی۔ انہاں آکھیا اساں پیسے توں علاوہ ایویں اساں کھیݙدے وی نہ۔ تاں اساں آکھیا ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں، تساں نیوے کھیݙدے تاں اساں تاں کھیݙدے ہیں۔ جی، جی، ایویں ڳالھ۔ اساں وت انہاں کوں اساں آکھیا کتنے پیسے لیندے ہو؟ تاں انہاں آکھیا اساں پیسے لیسوں جتنے تساں لا گھنو۔ جی، جی۔ وت چھوہراں نال صلاح اساں سارے نال کیتی، اساں آکھے کہ کتنے پیسے لاوݨے چاہیدے۔ تاں چھوہراں آکھے جتنے او لا گھنن، لیکن انہاں ولا آکھے کہ 500 لینے۔ اساں آکھے 500 وت اساں نہ لیندے، اگر تساں لیندے ہو تاں کوئی چوکھے لاؤ۔ جی، جی۔ ولا اساں لائے تقریباً ہی 1000 1000 روپیہ۔ صحیح۔ میچ تے ترائے میچ ہن، 1000 1000 روپیہ آئے۔ تاں میں اتھاں ہی ڳالھ کوں رکیندا پیا، اے ڳالھ اڳاں شروع کریسوں۔ جی۔ ہݨ 11 the time ہے، اساں اس ٹائم اپݨے گھر موجود ہیں، اتھاں ٻیٹھے ہیں، کیونکہ میرے گھر والے نا ہسپتال ہن، جی، جی۔ کیونکہ ہسپتال ہن، او ہسپتال ہن کہ میری، جی، جی۔ جو ہمشیرہ ہے، میں اردو میں آپ کو بتا رہا ہوں کہ جو ہمشیرہ ہے، اس کا آپریشن ہوا ہے، تو جی۔ اس لیے وہ ہسپتال میں ہے، تو اس لیے آج ہمارے گھر میں کوئی بھی نہیں ہے، ہم دونوں اکیلے بیٹھے ہیں۔ تو ہم ادھر سے واپس آئے ہیں، تو اس نے کہا کہ آج میں آپ کے گھر میں جی، جی۔ جگہ میری بناؤ، میں آپ کے گھر میں رہتا ہوں۔ جی، جی۔ اردو سرائیکی اساں وچ مکس رلائی پئے۔ ہر شے فکس۔ تے ہݨ میں تہاکوں ڳالھ ݙسیندا پیا، اساں اتھوں تقریباً لیٹ ولے، میں ولا اتھاں ہسپتال ڳیا، اتھاں کھاݨا شاݨا کھوا پلا کے، چاہ چو ݙے تے ساریاں کوں اتھاں سارا کم ختم کر کے واپس آئے۔ ہݨ تقریباً 11 the time تھیندا پئے، تاں اساں تقریباً ٹک ٹاک تے ترے چار ویڈیو ٹک ٹاک دیاں، سنیک دیاں ویڈیو بݨا تے او اپلوڈ کر چھوڑن، وت ٻیٹھے ہاسے، ایاں کہ یار ویڈیو بݨا، لہذا اپݨے ویوراں نال گپ شپ لینے تے او جیڑھے ساݙے نال گزرا ہے، او ماحول ہی کوں ݙسینے ہیں۔ تاں اساں اتھاں میچ دے تہاکوں حال ݙیندا پیم کہ میچ انہاں ساݙے نال رکھن ترائے، ترائے چوں اوور ہن ست۔ ہݨ میں تہاکوں اے نہ ݙس سڳدا کہ اے کیا ݙساں کہ ہݨ جھوٹ ٻولݨ دی تاں ایندے وچ کوئی ضرورت کونی۔ بال ہئی انڈا۔ اگر جیڑھے کرکٹ کھیݙدن تاں او ایں چیز کوں سمجھیندے ہوسن، جیڑھے نی کھیݙدے تاں ہی او سمجھیندے ہوسن ایں چیز کوں۔ ہر کہیں کوں پتہ تاں ہے کہ انڈا بال دا تاں ہر کہیں کوں پتہ ہی ہے۔ انڈا بال دا میچ ہے ست اووراں اچ، انہاں ساکوں پہلے اساں ٹاس جیت کے بیٹنگ، انہاں کوں اساں دعوت ݙتی، اساں کہ بیٹنگ تساں کرو، کیونکہ اساں نویں جاہ تے ڳئے کھڑے سے، ساکوں اتنی او تجربہ کون ہے نہ اوں جگہ دا، نہ باؤنڈریاں وغیرہ، جیویں گراؤنڈ دے ول باؤنڈریاں شاؤنڈریاں دا تجربہ تھی ویندے، وت بندہ ہیوی تھی ویندے۔ تاں اس توں بعد اساں جس ٹائم میچ شروع کیتے تاں انہاں ساݙی صحیح طبیعت صاف کیتی ہے، کیونکہ چار اووراں ساکوں نہ مارے 80 سکور۔ اس توں بعد انہاں ست اووراں ساکوں ٹوٹل رنز the target ݙتے، 128 سکور the target ݙتے انہاں۔ ست اووراں دے وچ ساکوں ٹوٹل۔ تاں جس ٹائم اساں پچھوں بیٹنگ تے آئے تاں ساݙے، میں وی بیٹنگ تے ڳیا، میں ݙو چھکے مارے کہ بھاویں ہک، ہاں، ہک چھکا مارے، ہک چھکا مارے، اتھاں ولا ہک ٹاہلی کھڑی ہے تے پہلی بال تے میں چھکا مارے، ݙوجھی تے ٹاہلی اتھاں وچ گراؤنڈ دے وچ موجود ہے، اوندے تے لڳ کے تے اگر کیچ تھی ونڄے تے آؤٹ ہے۔ میں تاں پہلے میچ وچ کیچ، یعنی کہ او لڳی ہے تے میݙا کیچ ݙوجھی بال تے تھی ڳیا، میں آؤٹ تھی ڳیا۔ ولا میݙے جیڑھے نال دوست ہن، او کھیݙدے رہن، تاں اللہ دے حکم نال کہ انہاں اینڈ تے میچ ایوں بݨے کہ ساݙا چھی اووراں چ ساݙا 98 سکور ہئی۔ جی، جی۔ اتوں بچن کتنے؟ اتوں بچدے پئے ہن ݙو اوور، او سوری، ہک اوور۔ ہک اوور چاہیدے ہن 32 سکور۔ ساݙا ہک ایجھا پلیئر ہے جیندے تے یقین ہی کون ہے، یقین نہیں۔ تے اوں بندے، یقین کرو، چار چھکے ویندے کیتن۔ چار چھکے ویندے کیتن، پنجویں تے او آؤٹ تھی ڳئی ہے۔ چھیویں بال تے ٻیا جس ٹائم چھوہر ہے، ہک بال تے ہک چھکا چاہیدا ہے۔ اوں چھکا مار ݙتے، اساں میچ جیت ڳئے ہیں۔ مزہ آئے نا؟ ولا اس توں بعد ݙوجھا میچ ہے، ݙوجھے میچ چ انہاں ساکوں 7 اووراں چ مارے 114۔ یقین کرو، یقین کرو کہ ایجھا میچ اساں زندگی چ نہیں کٹا، انہاں اتنا کہیں ٹیم کوں نہیں کٹا جتنا انہاں کوں اساں کٹے۔ اساں 4 اووراں چ اپ کیتے 114۔ میرا ہک دوست ہے، اوں ہک اوور چ 38 سکور مارن، چھی چھکے مارن، ہک نو بال ہے، ہک وائیڈ ہے۔ تاں بڑا ہی مزہ آئے، بڑا ہی مزہ آئے میچ تے۔ انہاں ولا ساکوں تڑی ݙتی، انہاں آکھیا اساں تہاݙے نال اڳلے جمعے کھیݙسوں۔ اڳلے جمعے جیڑھی عوام آئی، میں تہاکوں کیا ݙساں، اساں خوشی دے وچ ویڈیو نہ بݨا سڳے، بڑا ارمان لڳے ایں چیز دا ساکوں ساریاں کوں کہ اساں یار میچ دے چکراں وچ ویڈیو نہ بݨا سڳے۔ تے انشاءاللہ اڳلے پھیرے بھاویں اساں تاں خراب تھئے تے بھاویں ساکوں رنگ لڳ ڳئے، تے انشاءاللہ اڳلے واری جمعے والے ݙینہہ تہاکوں ضرور ݙکھیسوں۔ کیویں عباسو؟ ہاں، ایویں ڳالھ استاد جی، اے جو ساݙا عظمت بھائی جتنا ڳالھیں کریندا پئے، سچیاں ڳالھیں، سارے جتنا یار دوست سݨدے پئن۔ اساں نال، اساں کم وچ مصروف ہاسے۔ اے اپݨے کم وچ مصروف ہئی، تاں ڳالھوں ویڈیو نہیں تھئی۔ اساں کہ ہݨ چلو اساں ٻیٹھے ہیں، چلو اللہ دا شغل میلہ بݨا ٻہوں۔ چادر سک ویسی، پتہ نہیں زندگی دا کیڑھے موڑ تے مک ویسی۔ جھمکے تولے دے، سینے نال لئی ودے ہیں، ݙکھ ݙتے ڈھولے دے۔ واہ واہ۔ جیب وچ پا نہ کاں، ٹرے ڈھولے کوں سݙ مار کے کیا۔ تہاکوں اے شعر سݨیندے پئے اینڈ تے بھئی، ساݙی ویڈیو کوں ضرور لائک کریسو، سبسکرائب کریسو۔ یار، اساں کوشش کرینے ہیں کہ آپ کے لیے بہت ہی اچھا ویڈیو لے کر آئیں، لیکن وہ ویڈیو، کیونکہ یار میرے نال نہیں ویندے، ولا اڳاں میں اکلا ودا رہناں۔ ہاں، اے تھوڑا سایہ چڑھ ویندا، کیوں جو اکلا ودا رہندا۔ اساں نال ہیلپ لائن کیتی رہو نا، تاں سارے جتنا سارے یار دوست ہیں، ساری ویڈیو ضرور سبسکرائب کریندے رہسن۔ اے نال میرے ڄلدے نہیں، اکثر ویڈیو دے انہاں کوں کم کھا ویندن۔ میکوں ہی سدھی پچھو تاں کم میرے وی ہوندن، کیونکہ میں ٹائم تاں کڈھݨا ہوندے، کیونکہ چینل ہے، چینل دے واسطے ٹائم کڈھݨا پوندے۔ جی جی۔ تاں اس وجہ نال وت اساں ٹائم تاں کڈھیندے کڈھیندے ہیں، بھاویں کجھ ہی تھی ونڄے۔ جی جی۔ تاں میݙا اصل وچ چھوہر کونی، شاگرد میرا جیڑھا پہلا ہئی، او چھٹی کر ڳئے، اس وجہ نال کہ وت او اوندے تھوڑے مجبوریاں ہن، او چھٹی کر ڳئے، شاید او ول آوے۔ تاں اس وجہ نال میکوں دکان بند کرنی پوندی ہے۔ جمعے آلے ݙینہہ تاں ساݙی پکی چھٹی ہوندی ہے، کیونکہ اساں ویندے ہیں ویڈیو بݨاوݨ۔ کیونکہ سدھی ڳالھ ہے، اساں کوشش کرینے پنج ست اٹھ کلپ ان تے ان تے کر کے نا ویڈیو بݨا تے بھئی چھی ست ݙینہاں دی ویڈیو بݨیاں پیاں ہوندے وت۔ جی جی۔ پورے ویڈیو تھیاں پیاں ہوندے وت بندہ تے ایہو کم کریندے۔ ہݨ اساں ایں جمعے تے ساݙی حالے ہک ویڈیو ہی کونی ہے، تے اساں ہݨ ٻیٹھے انشاءاللہ کل وت تہاکوں ہک نواں ماحول تے نویں ماحول دی ویڈیو ݙکھیسوں۔ کل اساں دکان تے ہوسوں، دکان دا تہاکوں ماحول، دکان تے ٻہوں مزہ آسی، تہاکوں ماحول ہوسی مزے دا، تہاکوں اتھاں ݙکھیسوں اڳلی ویڈیو چ۔ اڳلی ویڈیو ضرور ݙیکھسو۔ تاں میں تاں اتھے ویڈیو دا یار اینڈ کروں۔ جی، اینڈ کر چھوڑو بس۔ کونی ہݨ زیادہ، ہݨ صحیح صاحب کوئی سمجھ نندرا آندے ٻیٹھے۔ ہاں، نندرا آندے۔ سچی ڳالھ پچھو تاں ٹائم اوور ہے ٻہوں۔ ٹائم انر ہے، ہے نے؟ اوور ہے۔ اوور ہے۔ ہاں، کیوں جو اینڈ لڳے واسطے 10، 11 ٹائم تے پھر نندر ہی آندی ہے۔ کیوں؟ انجلی۔ او ہک دفعہ کرے ایکشن۔ ڳالھ تاں صحیح۔ او نہیں آندی تے اتھاں چلو بندہ کھل گپ لئی رہندا نا۔ کر تاں صحیح۔ نہیں آندی، او میں پتہ ہی کونی، میں تاں نہیں، نہیں، میں برکا جا، ہک دفعہ۔ او انجلی، انجلی کوں بلیندے بلیندے سارے عقل بہت ہو سی۔ اصل وچ ساݙا ہک تے کلپ آیا ودے، اوندے اتے ایہو فلٹر ہے، اوندے اتے انجلی، انجلی۔ ایݙے اساں کھلے، ویڈیو بݨائی سے سنیک دے اتے کہ ایݙے اساں کھلے، سارے ڈھڈھ درد ہے کھل کھل کے۔ جی، جی۔ بڑا انجوائے کریندے ٻیٹھے ہیں، ویلے ٻیٹھے ہیں یار۔ مہربانی کریسو، جیڑھے بھرا وی ساݙی ویڈیو ݙیہدے پئے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ اور ہاں، جنہاں بھراواں ساݙے نال میچ کھیݙݨا ہووے انڈے بال دا، تو کمنٹ اچ ضرور جواب ݙیسن۔ میں ہݨ ہر حال اچ اپݨا نمبر ݙیساں کمنٹ اچ، سوری، ڈسکرپشن اچ تلے نمبر ݙیساں اپݨا، تاں ضرور میرے نال رابطہ کرنے۔ اگر کہیں ساݙے نال میچ کھیݙݨا ہووے تاں اساں کھیݙݨ کیتے تیار ہیں انڈے بال دا میچ۔ جی، جی۔ جتھوں دی عوام، جتھوں دی ٹیم، اگر جیڑھا جیڑھا بندہ میری ویڈیو ݙیہدا پئے، تاں جیڑھا بندہ اساں نال میچ کھیݙݨ تے آوے، تاں اساں حاضر ہیں، بھرا فون کریسن، اساں توڑ آسوں، اے نہیں بھئی ساݙے کنوں ہے، اساں توڑ اپݨی ٹیم گھن تے آسوں، بھراواں نال ڳالھ گپ وی لیسوں، ماحول وی بݨیسوں، میچ وی کھیݙسوں۔ اور میچ کھیݙسوں تاں مزہ آسی کہ واقعی میری ٹیم کیویں ہے اور کیویں اچھی کھیݙدی ہے۔ تاں ہݨ اساں یار تھوڑے تھکے ٻیٹھے ہیں، تاں اس وجہ نال ہݨ بس ویڈیو دا اتھے اینڈ کرینے ہیں۔ جی، جی۔ تے انشاءاللہ کل تہاکوں ہک نویں ویڈیو نال ملسوں۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ اور ہاں، گھنٹی والے نشان تے آل تے ضرور پریس کریسو، کیونکہ ساݙی کیش ہے؟ جی، جی۔ او ہر ویڈیو تہاݙے تک آسانی تک پہنچ سکے۔ جی، جی۔ ایویں نا؟ روندا کیوں ہے؟ ہاں، میں روندا کیا ہے، کھلدا ہے، ڈر کیا ہے دل وچ۔ اچھا۔ ہاں، بس۔ اے تساں آہدے ہو تاں منہ چ کیش پاتی ٻیٹھے، منہ چ میں سپاری پاتی ٻیٹھا، کیونکہ میرے کوں سپاری میں ٻہوں کھانا۔ تساں کمنٹ چ جواب ݙیو، تساں کھاندے وے یا کونے وے کھاندے۔ ہاں، میں تاں سپاری ٻہوں کھانا، ایکوں پتے کے دیوار وچ میں۔ جی ہاں، استاد ساݙا اے 40، 50 روپے دی تاں میں سپاری کھا وینداں۔ تاں نہیں کھاندا۔ ہاں، او مولوی چھوڑ ڳئے۔ مولوی ساکوں، ہاں، نویں خبر، مولوی ساݙے نال اکا ویڈیو چ کونی آندا۔ اڄ کل او مولوی بݨ ڳئے، اکا چھوڑ ڳئے، ختم کر ڳئے ساݙے نال۔ تاں ہݨ اساں اے نال ہوندے، ہݨ ݙو ہک دوست ہن، او ہی نال لڳے رہسن۔ انشاءاللہ تہاکوں اڳلیاں ویڈیو چ مزید شغل میلہ ݙکھیسوں۔ انشاءاللہ زندگی رہ ڳئی تاں ہݨ اڳلا ٹور ہک کہیں وݙے یوٹیوبر نال کریسوں، جی، یا اساں ویسوں بکھر۔ ہاں، شاید اتھوں تہاکوں ماحول ݙکھیسوں، بکھر ویسوں یا ملتان ویسوں۔ تساں کمنٹ لکھائے کہ اساں کتھوں دا ٹور کروں۔ تاں تساں جیڑھا کمنٹ اچ جتنے وی میرے ویڈیو ݙیہدے پئے، کمنٹ اچ جیڑھی جگہ دا لکھسی اساں اتھوں دا ٹور کریسوں۔ جی، جی، ٹھیک۔ تاں بھائی تھئی ویڈیو دا کرینے اینڈ۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو، گھنٹی والے نشان تے آل تے ضرور پریس کریسو تاکہ ہر آنے والی ویڈیو آپ تک بآسانی پہنچ سکے۔ جی، جی، جی۔ اللہ حافظ۔ خدا حافظ۔